السلام عليكم خاوتي اخواتاتي، ان شاء الله تكونوا راكم لاباس. انا حبيت ندير هذا الفيديو اولا باش نشكر الجزائريين والجزائريات ونهنيهم ونهني بعضنا البعض يعني عن التحرك الجميل اللي راهو قاعد ينبع من قلب المجتمع الجزائري حول هذه القضية الانتخابات الجاية. يعني فرانشمون سي ادميرابل سي اونكور سو ني كان كومونسمون سو ني كان فريميسمون. انا نظن باللي من الاستقلال لليوم عمرهم ما الجزائريين ما التزموا بالامور اللي تخصهم بالمصير نتاعهم كيما هذا الخطر. بصفة يعني ما نتكلمش مثلا كيما في العوام هذوك تاع التسعينات المناضلين تاع الفيس والمناضلين تاع لا، هذه الخطرة سي الناس دخلوا في ديناميكية اللي تعني الجميع وبدون صنف وبدون اتجاه يعني ايديولوجي. دخلوا في القضية خطرش يخافوا على بلادهم وخطرش يبداو يشعروا باللي عندهم كلمتهم يقولوها وراهم يتحركوا بصفه اللي راهي حيرت النظام بزاف بزاف في دي ريزو سوسيو في الطريق في المقاهي في ديارهم في فيلاجات نتاعهم في التليفونات مع بعضهم البعض. انا شخصيا عمري من اللي راني هنا في فرنسا ما جاوني دي زابيل تليفونيك من البلاد كيما هذا الخطر. الناس كل متحيرة والناس كل تحب تشارك والناس كل تحب تتكلم. سي مانيفيك سي مانيفيك وراني متيقن باللي ديناميكية كيما هك ما تنجمش تبقى إلا هك، راح تتطور وراح الشعب الجزائري يدخل في الأمور اللي خصوه. نتمنوا برك ما يطيحوش في فخ العنف اللي راح يديره لهم النظام، خاطرش هذا النظام المخرج الوحيد نتاعو باش يخرج من اون سيتوياسيون كيما هك هو انه يزرع العنف في وسطنا باش الناس تولي تخاف تولي تقول بابا بابا هذا النظام هذا وكيما راهو يدير وكيما راهو يخربش وكيما راهو يدير ولا نوليو نرجعوا للسنين الداميه. دونك جو سوي تري تري كونتون جو سوي تري ساتيسفي جو سوي بلان دو ديسبوار اي جو سوي ان تران دونتر d'entre-apercevoir une aurore qui se lève. Je suis en train d'écouter, le wad qui va fertiliser les plaines qui sont notre jeunesse pour que les jeunes pousses du printemps puissent enfin sortir et donner leurs fruits. Je veux profiter de cette occasion pour signaler quelque chose qui a déjà été signalé par la presse de toutes les façons et dans les réseaux sociaux. Syndicat de Sidi Saïd, Sidom Saïd. Je ne sais pas si je disais le GTA. Je ne sais pas si je disais le الجي تي ا عزيزة علينا بزاف باش اليوم نتكلموا عليها وهم هاد الناس على رأسها. الجي تي ا اللي النقابيين اللي خلقوها كانوا يديروا في النقابة من قبل الثورة. جو فوز انفيت الي فواغ ليستواغ دو لا نيسونس دو جي تي ا اي دو سو كي لون كريي بور فواغ كيل نيفو دو موبيليزاسيون دو ميليتانتيزم دونجاجمون دو ساكريفيس دابنيغاسيون ont été capables ceux qui ont créé ce syndicat qui malheureusement tombait entre les mains de maquignons de la politique, de petits profiteurs. Eh bien, cette naqaba hadi rahi gaada tcharek fi haja li vraiment yani rahi clôturer le tarikh ntaahem mtaffen de façon à ce que plus jamais on ne pourra leur pardonner. Rahem yadhghtou al nas fi charikat bach ymeddou l'istimara ntaahem البوتفليقة واللي ما يمدش الاستمارة ولا حتى اللي حمحم مرك يقول والله يقول كيفا سي با نورمال هذاك هو في السبلة باش يكون سوء.
Gishe. C'est honteux. C'est honteux. C'est honteux. Eh ben, les qui a, c'est Flan. Et c'est Saïd. Là, c'est dit Saïd, là, ma fille, c'est bon. Eh bien, comme la direction de l'UJTA à tous les niveaux, y compris et surtout à son attraque, par exemple, où ce genre de pratique est en train de se perpétrer en plein jour. L'objet de la vidéo, l'autorité, je suis à Samhouni, c'est que nous, nous avons انا نظن باللي على حساب هذا الضغط هذا لا بريسيون هذه كي تيكزيرسي بار لو بوبل الجزائريان على حساب لا موبيليزاسيون لاتانت كي برومي ديكلاتي نظن ما ينجموش يروحوا للانتخابات ما ينجموش يروحوا يفاس باسي كلك شوز يفاس باسي كلك شوز جيسبر سولمون كي نو فون با اتر حميده الرشام وحميده اللعاب يخلقون جو هما ومن بعد ثم يجيو زعما هما سوفور دو لا ريبوبليك انكور اون فوا بور بروندر لو بوفوار اي سوا ديزون بريباري لابري سيتياسيون بور انكور اون فوا نو امبوزي سولوي كيلز اورون ايلو افون نو. انا نتمنى باللي الشعب الجزائري يشعر بهذا لي زونجو هذم ويتجند ويتلم حوالي بعضها البعض باش يفرض اون سوليسيون كي بويس نو زوفغيغ لي بورت دو لافونيغ اي اوفغيغ دي بيرسبكتيف بور لافينمون دون بروميير ريبوبليك. وانا ما نظنش في ذلك ما نظنش حتى شي شعب الخطرة il va vers l'union, il va vers l'union sacrée. ثم من بعد مناش لما نسلكوا بلادنا من الخطر ما يمنعش ان كل فئه من الشعب هذا ترجع للحساسيه تاعها ونروحوا للانتخابات واللي ينتخبوا الشعب مرحبا به ونخضعوا له ونقبلوا لو سكروتان ولي ريزولتا دو فوت اكسيتيرا. انا بيرسونيلمون كومون جو فوا لا سيتياسيون سي كو نو بويسيون كريي ان او كونسيي une sorte de haut conseil de salut public qui va assurer une transition pour préparer l'avenir, assemblée constituante, élection présidentielle, désignation d'un gouvernement provisoire, etc. Mais, et c'est très important, il y a des conditions. Premièrement, il ne faut pas que ce soit ce régime lui-même qui crée une structure de transition, parce que sinon c'est comme si on n'avait rien fait. Seulement ils auront récupéré en fin de compte cette énergie montante qui a émané du peuple. Non, لازم الشعب هو اللي يلقى الوسائل نتاعو هو اللي يتنظم هو اللي يفرض رايه il trouvera les moyens, je n'en doute pas. J'espère que les intellectuels et l'intelligentsia va revenir à la surface et jouer le rôle qu'on attend d'elle pour que ce conseil transitoire soit constitué de gens réellement intègres, réellement honnêtes, réellement compétents, mais qui surtout n'ont joué aucun rôle dans le régime qui nous a mis dans ce désastre. Il faut des hommes nouveaux. Il faut des hommes nouveaux. Et surtout, il faut que ce Haut Conseil soit constitué majoritairement, si ce n'est totalement, de jeunes. Terminé, Mme Samar Al-Ghassar. Terminé, les maquignons de la politique. Nous voulons des jeunes qui nous guident, qui relèvent ce pays de l'ornière. Nous voulons des jeunes, c'est très important de le souligner, des deux sexes. Ce conseil devra être constitué à parité égale ou à peu près entre jeunes hommes et jeunes femmes. Mouche, c'est terminé avec le c'est les caciques du régime qui prennent. Uniquement les hommes avec une petite représentation toute symbolique de la femme. Non.
البلاد هذه تاعنا الكل، اي اون ا توس لي ميم دروا، اون ا توس لي ميم دوفوار، اون ا توس لي ميم زيسبيرونس. واليوم في الميدان انا شفنا باللي النساء راهم قاعدين يلعبوا في الدور نتاعهم لربما اكثر من الرجال، او دي موان دو لا ميم مانيير اي افيك لا ميم فورس. دونك نو نو سيرون با انجوست بور لي ريليغي انكور اي انكور à la marge de l'événement. هذه هي دونك ونتمناو باللي هذا التحركات وهذا الوعي وهذا النزاهة وهذا cet enthousiasme continue de nous porter pour que nous puissions aller vers des aurores radieuses. Inch'Allah, هذه هي l'occasion باش نخلقوا une première république algérienne. Merci beaucoup. وبقوا على خير.